ساݙے نال S D P D G Khan توں لطیف لنڈ صاحب ساݙے نال موجود ہن، انہاں نال ڳالھ کریسوں، انہاں کول ڄاݨسوں کہ کیا ملک ماݨک بچہ نال تہاݙی کتنی کُ ملاقات ہن اور کیسا محسوس کیتا تساں انہاں کوں، کیونکہ ݙو چار پروگراماں دے اتے میݙے سامݨے انہاں دے نال انہاں دی ملاقات وی تھئی ہے۔ اور اڄ ماشاءاللہ، کیونکہ ایں ٹائم سیکرٹریٹ دے وچ، سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے سیکرٹریٹ وچ موجود ہن اور تمام لوگاں دے چہرے ایویں مرجھائے ہوئے ہن کہ جیویں لڳدا ہے کہ ہر شخص دا ہک رشتہ ہئی ملک ماݨک بچہ نال۔ جی سر۔ جی شکریہ جھوک ٹی وی۔ میں مشکور ہاں رانے فرہاد نون صاحب دا، جنہاں نے اے اڄ موقع فراہم کیتے باقاعدہ انٹرویو ݙیوݨ دا۔ ملک مانک علی بچہ صاحب ساݙے لیڈر سرائیکستان دے ٻہوں قریبی دوست اور ساتھی ہن۔ اور رانا فرہاد نون صاحب کوں جتنا ہک تکلیف تھئی ہے، جتنا ݙکھ تھئے، اتنے زیادہ ساکوں تھئے، کیونکہ ساݙے رانا فرہاد نون صاحب لیڈر سرائیکستان ہن، ساݙے سرائیکستان دا ٻیڑا اٹھایا ہوئے۔ ایویں تقریباً ساݙی جتنا وی سرائیکی کاز ہے، سارے کوں اے جھٹکا لڳے اور اساں انہاں دے فیملی they نال اور رانا فرہاد نون دے اساں برابر دے ݙکھ دے وچ شریک ہیں۔ اور ساکوں ایویں لڳدے کہ جیویں ساݙا اڄ ٻہوں وݙا ہک نقصان تھی ڳیا ہووے ساݙی سرائیکی قوم دا۔ مانک علی بچہ دے ونڄݨ نال ساکوں ٻہوں وݙا غم افسوس ہے۔ اللہ تعالیٰ انہاں دی مغفرت کرے، اللہ تعالیٰ انہاں کوں بخش ݙیوے اور اساں انہاں دے فیملی they نال ایں ݙکھ دے وچ برابر دے شریک ہیں۔ لطیف بھائی، کجھ لوگ ایسے ہوندن جیڑھے بظاہر تاں شاید سکرین تے نظر نہیں آندے، لیکن او ہک لیڈ کریندے پئے ہوندن۔ اور ایسے لوگ ہر پارٹی دے وچ، ہر تنظیم دے وچ، ہر جگہ تے موجود ہوندن۔ انہاں دی خواہش ہوندی ہے کہ اساں بیک توں کھڑ کے لیڈ کروں، اور یقیناً ایویں ہی ایس ڈی پی دے وچ ملک مانک بچہ صاحب دا جیڑھا کردار ہئی، جیڑھا کریکٹر ہئی، او بیک توں رہوݨ والا ہئی۔ او ہمیشہ اپݨے خطے واسطے، اپݨے مطلب ایں پارٹی واسطے، باقی وی اونکوں جتھاں سرائیکی قوم کوں جتھاں انہاں دی ضرورت ہوندی ہے، اتھاں موجود ہوندے ہن۔ تو تساں کیا سمجھدے وے کہ انہاں دا جیڑھا خلا ہے، کیا او کوئی ݙوجھا شخص پورا کر سڳدا ہے؟ ݙیکھو جی، جیڑھا ہر انسان دی ہک اپݨی شخصیت ہوندی ہے، اپݨی ایکٹیویٹیز ہوندی ہے، اپݨا نظریہ ہوندے، او جا ملک مانک بچہ دی تے کوئی ٻیا بندہ نہیں گھن سڳدا، نہ ہی انہاں دا خلا کوئی پورا کر سڳدا ہے۔ اللہ تعالیٰ انہاں کوں جنت جا ݙیوے۔ باقی ساکوں S D P Saraikistan democratic party کوں اے جھٹکا ٻہوں وݙا لڳے، نقصان ٻہوں ہے۔ اللہ تعالیٰ انہاں دی مغفرت کرے۔ اور ساݙے لیڈر سرائیکستان رانا فرہاد احمد نون صاحب جیویں سرائیکستان دا ٻیڑا اٹھایا ہوئے، اللہ تعالیٰ انہاں کوں کامیابی ݙیوے۔ اساں سب پارٹی ورکر، انہاں دے سپاہی، انہاں دے شانہ بشانہ ہیں۔ اور ساکوں ملک مانک علی بچہ دے نال اتنا زیادہ ساݙی قریبی تعلق تے کائنا ہئی، کیونکہ زیادہ تر ساݙے دوست ہن رانا فرہاد احمد نون صاحب دے، کیونکہ جیڑھے ویلے انہاں دی اساں اشکبار ݙٹھی ہے، تقریباً جتنے وی ساݙے سرائیکی قوم دے لوگ ہن، انہاں نے ساݙے لیڈر کوں ݙیکھ کنے انہاں دے وی آنسو رک نہیں آئے۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساݙے نال ٻئے وی لوگ موجود ہن، اساں انہاں نال وی ڳالھ کریسوں اور انہاں کولوں وی ڄاݨسوں ملک مانک بچہ صاحب دے بارے چ۔